السلام علیکم، کیا حال بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہو؟ تہاݙے پئے یوٹیوب محمد جلیل ولاگر جیاں بیل آئیکن دبا کے مزیدار ولاگ بݨاوݨ۔ جتھاں جتھاں ڄلسوں زبردست ولاگ تھیسی اور جڑے رہو ہے۔ اے سئیں حقہ پیندا پئے نا ابا۔ ہیں؟ ایں سائیڈ تے بھا وغیرہ لڳی کھڑی ہے، پتہ نہیں کیڑھی چیز لڳی کھڑی ہے۔ مزید ڄلدے پئے ہیں، اساں ݙیہدے ہیں۔ اے ݙیہدے پئے، اے دھواں کتھوں آندا پئے؟ اے اتھاں ہی نیڑے تیڑے۔ تے ایݙوں ہی منجھی ٻدھیاں پئن پروں۔ اے مارا مانو ودا کائنی۔ ہݨ پتہ نہیں ماما ودے، ماما غلام احمد ودے، کون ودے۔ ڄلدے تل وغیرہ پئے نا، انہیں شاید بھا نہیں لڳی کھڑی ہووے۔ تاں چھکی میں نہ ڳاں ہوں۔ سائیڈ تے منجھی ٻدھیاں پئن مارا مانو جا۔ سائیڈ تے ݙیہدے پئے، یہ کارے بھا وغیرہ لڳی پئی ہے۔ او تل دے یہ تلے ہن، کرے پئن۔ تے اوہے یہ کریندے پئن۔ مارا مانو پروں ڳاں چھکی ودے۔ سائیڈ تے مارا مانو اپݨے ڈنگر ٻدھے ودے۔ تے ڄلدے پئے مارا مانو ملدے ہیں۔ چا ڳاں کوں گپ، ڳاں کوں بھڄی ودے۔ کݙے ودے؟ ہاں، ایݙے ودے۔ سائیڈ تے ݙیہدے پئے ڳاں کوں مارا مانو ٻدھیندا پئے۔ چیک کریندا ودے مارا مانو۔ ڳاں ٻدھا پئے۔ ٻئے ڈنگر نہیں ٻدھے ولا؟ اچھا، آہدن حالی دھپ ہے ولا بس ڈنگر۔ تے تل کݙاں چھنڈ ڳئی سن؟ ہݨ دھپی دا ݙاڈھا نکلدا پئے نا، اے نا ظالم۔ تے ول تل ہی چھنڈ ڳئی سن، ݙیہدے پئے، اے کہ تل جیڑھے کھاݨن، اے والی نوں چھنڈ ڳئے سن۔ مارکا ہݨ ٹوکے والی جاہ تے آ ڳئے، ہݨ ٹوکا وغیرہ میں سٹ گھنوں۔ تے ہݨ تہاکوں ملدے ہیں، کیونکہ کیمرہ مین ساݙا کائنی کھڑا کوئی، کوئی کھڑا ہوندے تو کیمرہ پوا ݙیواں ہا۔ تے ݙیہدے پئے اے ٹوکا لاتھے، اے چا کے بندرے سٹینے ہیں۔ جانور ٻدھے تھوں اور توڑی ہیں۔ ڈنگر ڳئے ہیں ٻدھیج، ترائے ݙو ٻدھے ہونے کہ اے۔ ٻئے حالی ڈنگر لاہندے ہن فی الحال۔ ابوبکر سئیں ڈنگر ٻدھیندا ہی پئے، میں ہݨ ٹرالی چھکے نا، تے ولا میں ٻدھیں۔ اے سئیں پوشاں لاتھن، میں پوشاں میل گھنا ہے۔ اے ول تہاݙے سامݨے کینے ہیں۔ کیونکہ حالی پوشاں نہیں ہوندے۔ ابوبکر ذرا کرتے ہیں کیمرہ اپݨے دے 5 منٹ کیتے ہیں۔ اے چوکھے ڈنگر کھانے تے۔ کٹا تے ایہو کھڑی۔ ایہو کھڑی نے، 1 منٹ ہی۔ میری کھا چا۔ اساں والی یار مزدوری جیڑھی، اے اپݨا جیڑھا کاروبار کرنے ہیں، انہیں بھراواں کوں ݙکھاواں چا۔ والا مزید ہے۔ تے ݙیکھے بار کا اے پوشاں اتھوں چا کے نا، اے زمین دے وچ سٹینے ہیں۔ تے میں تو اے ݙسدا کہ جیڑھا پوشاں نا، مطلب اڳوں ہݨ کݨکاں راہسن، ساڳ ہوسی، اڳلے مہینے، 10ویں مہینے ساڳ راہوݨ پئے ویسی۔ تے اے تہوں، اے مطلب کھاد اساں گھندے ہیں، یوریا، ڈی اے پی، مطلب اے جیڑھی گھندے ہیں، اوندے کولوں پاور اچ اے ڈھیر ہی ہے۔ اے کرایہ ہے جی ہاں۔ اے ہک مطلب ݙو کنالیں دی ٹرالی اے تھی ونڄے، ٹرالی اے چھوٹی نہیں آہدا پیا، ٹرالی ہک وݙی ٹریکٹر والی، او ملی ونڄے۔ میں تو اپݨا خود برداشت ماحول ٹھیک ہے۔ اے پوشاں وغیرہ سٹینے ہیں۔ تے سٹ تے ول تہاکوں ملدے ہیں، ابوبکر کوں چیرو تھیندے، ٻیا ہوں کم کرݨے۔ تے ول ڈنگر ٻدھݨے، ول ہوں ول تہاکوں ملدے ہیں۔ میں آکھیا پہلے ڈنگر کھول گھناں، پہلے ڈنگر یار یہ تھے بکھے کھڑن، پہلے انہیں بات ہونا، انہیں دی ڈھڈ دی کر گھنوں، بعد وچ پوشاں مل گھندے ہیں۔ یعنی یہ تھی ڳیا۔ اے ݙیکھ پئے، اترے یہ کھولی ٻینا انہیں۔ گابی کوں، تیݙے گابی ودھ ہی آئے ہوئے۔ میرے ابو۔ ٻدھنے ہیں۔ بعد کے چھکی وینے ٹوکے دے، تیرے ٹوکا سٹے تھے۔ اے ٹوکا سٹیا پئے۔ اپݨی اپݨی جگہ تے کھڑے تھن۔ چلو، چلو۔ ایں ٹائم سئیں ڄلدے پئے ہیں بستی وال وٹے سائیکل دے اتے۔ اے پنجارو چھکی میں نے۔ اڳوں ڄلدے ہیں، ݙیہدے ہیں کبوتراں نے کھڑے ہوئے۔ تہاکوں اڄ کبوتراں دے وزٹ کروانے ہیں، مطلب، او، مطلب، اے ریسلنگ لئی کھڑے ہوندے، ریسلنگ لئی کھڑے ہوندے۔ او ہک کھوکھا پروں کھڑا ہوندے، ہک پروں کھڑا ہوندے۔ جے پچھلے ولاگ میں ݙٹھا ہوسی بازی، مطلب، کیڑھے بازی والے ہوندے، ایں تو میں ݙساں۔ تے پورے ہی نہر دے اتے کھڑے ہوندے۔ مزید اذان the time تھیندا پئے تے ہݨ آئے کھڑے ہوسن، میکوں اتنا پتہ ہے۔ لیکن توڑ پہنچ کے تو ملدے ہیں۔ اگر کھڑے نہر تے نہیں ہے ہی کوئی کائنا، میں تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو، چیک کرو، کوئی ہے ہی کائنا اتھاں، کہ نہ کھوکھے والے، نہ کوئی ہی والے، کبوتراں والے، کوئی کائنی فی الحال۔ تے اڳوں ہک پٹھان کھڑے، مزید تہاکوں ملوینے ہیں۔ موجود ہے پئے۔ ماشاءاللہ، اور سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گڈ ہو؟ ماشاءاللہ۔ ہݨ تاں ماشاءاللہ ٻکریاں وی ݙو بݨا ڳئین۔ ماشاءاللہ۔ گزارا تاں کرݨے۔ نہ، نہ، صحیح ہے۔ مکان وغیرہ بݨ ڳئے اُݙے؟ مکان وغیرہ؟ ہاں۔ بݨ ڳئے؟ بݨ ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بݨ ڳئے انشاءاللہ۔ زہر کائنی ہوندے؟ تہاݙی مہربانی ہے، جرڑا دی مہربانی۔ بس ولا او۔ الحمدللہ۔ ٹھیک ہے۔ ہو، صحت ٹھیک ہے۔ نیت ٹھیک ہے۔ نیت ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ڄلدے ہیں، پٹرول وغیرہ گھنݨے۔ ماشاءاللہ سئیں، اُݙے پٹرول وغیرہ گھن گھدے سے۔ تے ہݨ سوہݨا پیراں پاک خیر بخاری دے دربار دے نال آ چکے ہیں۔ ہݨ ڄلدے ہیں دربار۔ ماشاءاللہ، ایں سائیڈ تے ٻکریاں والے ٻکریاں چھوڑی ودن۔ ایݙے تے پئے سوہݨا سئیں مسجد دے نال آ چکے ہیں۔ اے سوہݨا پیراں پاک خیر بخاری، ایں سائیڈ تے مسجد ہے، ایں سائیڈ تے ݙیکھو۔ چیک کرو۔ اے سئیں لکھیں کروڑیں روپے، ہر چیز، زمین جائیداد چھوڑ کے آئے پئے اتھاں کے سارے۔ چیک کرو سئیں۔ اے سئیں دربار نال تھی ویندے تے میں ہݨ اتھاں کے قبرستان اپݨے میرے کے وݙکے ہن۔ انہیں کولوں مطلب آیا کھڑا ہامی، ݙیہدے پئے وے۔ سارے میں کہ لکھیں ہر چیز، اساں پیسہ، پیسہ، پیسہ۔ اے مٹی چا تے ہک ݙینہہ ختم تھی ونڄݨے سئیں۔ چیک کرو میرے اللہ پاکا۔ اچھا یار، سکون دی زندگی نا سمݨ واسطے اے ہی ہے۔ چیک کرو، اے سکون دی زندگی بندہ اتھاں اگر سمسی۔ اتھاں اگر 24 گھنٹے اوٻا کم، اوٻا کم، اوٻا کم، اوٻا کم، پیسہ، پیسہ کماؤ، اوٻی چیز، اوٻی چیز گھنݨی، اوٻی چیز گھنݨی ہے۔ ہک ݙینہہ ساکوں اساں ایندے چ آوݨے، اتھائیں کر آوݨے۔ کتھائیں نہ کتھائیں ساݙا نشان لکھیا ہویا ہوسی۔ اساں ہی مٹی تھی ویسوں۔